حال ہن، ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کراں سارے ٹھیک ہوسو۔ اے ساݙا گھر دا ماحول ہے، اے ݙاند وغیرہ پالے ہوئے اساں، دیہاتی حساب دا ساݙا کلچر ہوندے پیا، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے سامݨے ڈنگر وغیرہ وی نظر آندے پن تہاکوں۔ اے سامݨے اے ݙاند وغیرہ ہن، میݙے والد صاحب کوں شوق ہے، اے نظر آندا پیا ہوسی تہاکوں۔ ݙاند پالے ہن ماشاءاللہ۔ اے ہک ہے، اے سامݨے ٻیا وی ہے، اے ماشاءاللہ ٻیا ہے، اے ماشاءاللہ ٻیا ہے۔ اے نظر آندے پئے ہوسن تہاکوں۔ ویڈیو بݨاوݨ دا ساݙا مقصد اے کوئی نہیں جو تہاکوں ݙکھاوݨا بھئی اپݨے گھر دے وچ ساݙا کیا کجھ ہے، صرف اے مقصد ہے ݙسݨ بھئی ساݙا دیہاتی حساب کلچر وغیرہ کینجھا ہے۔ تو امید کرنا اے ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳسی۔ جیڑھے دوست ساکوں ݙیہدے پئے سبسکرائب کریسن، جئیں سبسکرائب کوئی نہیں کیتا، او ساکوں جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تے اڄ تہاکوں اساں اپݨی سیل کرویسوں، تہاکوں اپݨا ݙکھیسوں اساں کتھاں کتھاں ونڄݨے، اساں دھاندے پئے ہیں۔ اور شہر دی تیاری ہے، ساݙے کٹھے دوست ہے، ساݙا سوہݨا پیارا دوست، اوکوں اساں تہاکوں ݙکھیسوں کہ کیڑھا ساݙا دوست ہے۔ سائیکل دی بیک بتی خراب تھی ویندی ماشاءاللہ، اساں اپݨی بتی تے لکھوائے تے سامݨے نظر آندا پیا ہوسی، بتی تے لکھویندے پئے ول اساں بیک بتی خراب تھی ویندی، دکان تے آ ڳئے ہیں ماشاءاللہ، ڈیکوریشن والی جاہ تے انشاءاللہ تعالیٰ۔ اللہ ساݙی بیک بتی تیار تھی ڳئی ہے۔ اساں اتھوں روانہ تھیسوں انشاءاللہ تعالیٰ۔ سامݨے نظر آندا پیا۔ ماشاءاللہ شہر سناواں دے وچ ماشاءاللہ اساں ناشتہ کریندے پئے ہیں۔ نظر آندا پیا۔ تہاکوں ݙکھیندے پئے ہیں ساݙا وطن، وت نواں کاروبار کیتا ہے۔ ماشاءاللہ تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے دکان ہے ساݙی اپݨی۔ ایندا اساں تل پکا کرویندے پئے ہیں ماشاءاللہ۔ اساں وت نواں کاروبار ہے، دکان دے بارے ولا سوچیسوں کوئی نہ کوئی۔ دکان دے وچ کیا کجھ کیدا کاروبار کیتا ونڄے، ساکوں دوست کمنٹ وچ لازمی ݙسیسن۔ اڳے ساݙا کیدا کم کاروبار ہوندا ہا، اساں تہاکوں ݙسیا کوئی نہ ہا۔ ساݙا کم ہوندا ہا سئیں، ساݙے کول دکان ہے پئی اپݨی ماشاءاللہ، اے نظر آندی پئی ہوسی تہاکوں۔ اے ہکا دکان ہے، ایندے وچ الماری وغیرہ ادھ دے وچ ہے پئی۔ اے مٹی دے برتن وغیرہ، پرچون وغیرہ، کھل، کھاد، ونڈا وغیرہ، بیج وغیرہ ہوندن۔ اساں تھوڑا تل خراب ہے، تل نواں کرویندا پئے ماشاءاللہ۔ اے تہاکوں الماری نظر آندیاں پیاں ہوسن اے سامݨے۔ انشاءاللہ تعالیٰ اساں دکان دا سیٹ اپ بݨیسوں ولا تہاکوں وی ݙکھیسوں ماشاءاللہ۔ دوست ساکوں اے وی ݙسیسن، اے وی نظر آندا پیا ہوسی کوئی سرائیکی زبان وچ کیا آہدن تے اردو وچ کیا آہدن، اے وی کمنٹ لازمی لکھائے۔ ݙسائے، جیڑھا بندہ ایندا گیس لیسی، ساݙے طرفوں 100 روپے دا بیلنس فری ہوسی ماشاءاللہ۔ کمنٹ لازمی کرائے، ساکوں ݙسائے۔ اے دکان ہے، سیٹ اپ نظر آندا پیا ہوسی تہاکوں۔ اے ہک دکان ہے ساݙی، 35 فٹ لمبی ہے، 35 فٹ چوڑی ہے ماشاءاللہ۔ نہیں، بلکہ 40 فٹ لمبی ہے تے 35 فٹ چوڑی ہے ماشاءاللہ۔ اے نظر آندا پیا تہاکوں۔ پاݨی وغیرہ اساں مریندا پئے ہیں، بجلی ڳئی ہے، ہݨ ولا بجلی آ ڳئی ہے۔ اے نظر آندا پیا ہوسی تہاکوں۔ اساں پائپ وغیرہ، ترکا وغیرہ مریندا پئے ہیں، تل مل پکا کرݨ واسطے۔